اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تکذیب، تسنیم، مسکینا، ممنون، محفوظ، مختوم، مسرورا، مشہود، ابوابا، مصفوفۃ، ازواجا، اشتاتا، اطعام، اعنابا، افواجا، الفافا، قرآن، الحمد، والفجر، والفتح، والعصر، من المعصرات، مع العسر، ما القارعة، وإذا الموءودة، ينظر المرء كالفراش المبثوث، كالعهن المنفوش، ليلة القدر، أخرجت الأرض، من أهل الكتاب، عند ذي العرش، يمنعون الماعون، وهو الغفور الودود، ذو العرش المجيد، لقد خلقنا الإنسان في أحسن تقويم، أعطيناك الكوثر، الآن، سبحانک اللہم وبحمدک نشہد ان لا الہ الا انت نستغفرک ونتوب الیک۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔